محبتن جي دنيا. هي ڏسو دنيا جيڪي ماڻهن جي چاهي پنهنجا هلو پنڌ پري آ بابا پنڌ پنڌ به ڏاڍو پري آ بابا. هي ڏسو ماڻهو مٿان کائي وري ڪونه ويندو ۽ پاڻ ته به کائينداسين پاڻ هي ڀاڄي پٽ پنهنجا ماڻهو به مري ويندا. پنهنجو ٻيو ڏک نه آهي، جب بصر وصر پاڻي کپي ڪجهه کائڻ لاء بس اٺ ڪن جي ٻوري کپن بس اسان پوء هتان هليا وينداسين. اڃا به ظلم نه ٿا ڪن. هي ڏسو ابا ڪارو پاڻي جيڪو اسان تان هي ابا ڏسو ڪارو پاڻي جيڪو اسان تان جيڪو ٻڌائڻ ٿا چاهيون. اڄ ان تاڻي اسان وعدا کڻي ويٺا آهيون ته کوهه تي هلنداسين هلنداسين. اڄ اهو کوهه جو ئي اچي ويو آ ڏينهن. هي هاڻي هي کوهه توهان ڏسندا رهو. هي ڏسو هي پاڻي غريب پيندا مري ڪونه ويندا. هي مال به پيتو اسان جو مال متان مري ويو. اڄ سليماني دا اسان چانهه پيون پير ڪيرالي پيندا هئاسين. اڄ هي چئو اڄ ڀتر پيا کائون پير اسان ماني کائينداسين پير چانهه پينداسين ڪيرالي. هاڻ سليماني پيا پيون. هاڻي هي هي ان جي هي ٻني غريبن جي وڃائجي آهي، هاڻ اسان ڀتر پيا کائون. اهو ظلم ڪٿان جو انصاف آهي محبت جي دنيا ۾. هي ڪارو پاڻي اسان کي ماري نه ڪٿي ڇڏي. هي هن يتيم ايترا ايترا مري ويا، اسان جا مال متان مري ويا، اسان ڇا ڪيون؟ ڇا ڪيون محبت جي دنيا آهي بس. تون ڪجهه ڳالهاء. بابا تائين وات وارا ٿالهو پائي پي. ڀلي آ نه. مان سمجهان ٿو محبت جي دنيا جو هن ڳوٺ جو چيڻو مڙس برباد ٿي ويو آهي اسان جو. منهنجو بابا سائين فتح خان به مري ويو هتي هي پاڻي پي ان به غريب لاء ڪجهه ڪيو آهي ۽ ان جو مان پٽ آهيان ان لاء به آئون به ڪجهه ڪندس ۽ ان جو ڪنڌ اوچو ڪندس محبت جي دنيا جو ۽ هي ڏسندا رهو پاڻي. هاڻي هي سج به لهڻ وارو آهي. ٻه ٽي منٽ ڪچهري ڪري پوء هلون ٿا. وري هلون ٿا پوء هوڏانهن حويلي تي. اچو اچو ڀيڻ. بابا محبتن جي دنيا ئي دنيا. ڏڪار ئي ڏڪار لڳو پيو آ. مولا کي وس ڪرائي هي يتيم تيتن جي سپاهي آئي کارا پاڻي پي پي مري وياس. انهن جا غريبن جا متان مال متان مري ويا. ڇا ڪن؟ هي غريب ڪن ته ڪن ڇا بابا. پنٿ ٻڌا ٿا بابا. مري ڪنهن زمينن تي ستا پيا آهن، ڪنهن ڇا تي ستا پيا، پٽن تي ستا پيا آهن، ڪي مٽي پيا کائين، ڇا ڪيون. منهنجا مولا وس ڪرا ٿو هتي امن ٿئي ته هتي پاڻي به پيئن ته مان. مان توهان جي ڳالهين کي سمجهي نه سگهان. هي مال متان هاڻي مري ويو. هاڻ ٻني به ٻني به سڪي وئي آهي. اڄ سليماني پيا پيئون ۽ ڀتر پيا کائون. سڀاڻي پاڻ امير اميرن جي اميرن تي به غريب ڪري ٿا سگهون. تان رڳو هي سنڌ ڌرتي تائين محبت جي دنيا جا رڳو اسان لاء جنگ لڙن ۽ گڏ اسان لاء اچن هي ڀائرن هي محبتن جي دنيا جا ڀائر اسان لاء گڏ اچن ته هي ڪا به طاقت روڪي نه ٿي سگهي هن محبت جي دنيا تي ۽ هي ڪارو به پاڻي مٽا ٿا سگهون. محبت جي دنيا ۾ هي کارو پاڻي بابا ڪيئن مٽجي پر ڏک مٽجي ويندو پر پاڻي ڪونه مٽجي سگهندو بابا. تون صحيح ٿو چئين، تون صحيح ٿو چئين ۽ هن محبت جي دنيا ۾ ڪو انصاف وارو ڪو پيدا ٿيو ئي اڄ ڪالهه ڪونهي. مولا کي وس ڪرائي نه ته ايڏو منا اسان ڪش ٿيون، ايڏا اسان ميلا ڪيون، ايڏا اسان ڪش راند ڪيون، ڇا ڪيون پر آهي ڪجهه نه. تون ڪجهه ڳالهيون ڪر. ٺيڪ آ ڀاء هلون ٿا. هلو. ڏڪار ڏاڍو لڳو پيو آ او منهنجا مالڪ او وس ڪرائي ٿو اسان کي هي کاڌو پٽ غريب يتيم کائين. مري يا مري يا. خوشي ته هن محبت جي دنيا تي الائي ڪنهن جي نظر لڳي ته رڳو ويرام ئي ويرام آ محبت جي دنيا. هل ڪيون ٿا ڇا ڪيون. پڪار ته لڳو پيو آ. بس مزڙا سڪون جالو ته پاڻ هلي مزڙي جا حوالي جنا منهنجي حوالي جنا هلي ڪچهري وچهري. بابا هتان بس تان چڙهون هليا هلون. هلو پٽ. بابا مجيري. ها بابا. بابا پنڌ ڏاڍو آ مون کان ٿئي نه ٿو بابا. ڪر ڪر پنڌ اڃا خبر پنڌ. ها سائين بابا ڏڪار لڳو پيو آ. بابا اي با اي لا اي لا با پنڌ ڏاڍو آ بابا پنڌ ڏاڍو ڪري آيا آهيون. هلي پنڌ لا ڪرڻو ڪجهه نه آهي ۽ هن پنڌ تي چڙهڻو پوندو آهي. اچو ڇا ڪيون بابا بابا منهنجي بک ته برداشت ڪر ۽ پنڌ تي ڇڪ. بک مري. تڪڙ جو هلي هلون. مالڪ ڪو بس ڪرا تو اسان جي دعا رهي ڪو امن ڏي. هيء اٿو محبت جي دنيا جيڪي بک ۾ اڃار ۾ به مري ۽ هي محبت جي دنيا جو انب ۽ هي اٿو ڇڻ ۽ هي اٿو گدرو جيڪو غريبن لاء لڙي غريبن لاء حق به وٺي. اچو هاڻي هتان. اچي اي پٽ حويلي هاڻ ويهه ته ڪچهري ڪري ته پوء پاڻ ڪجهه ڪيون پوء. بابا ڏڪار لڳو پيو هاڻ. هي هل قسمتن جا رنگ محبت جي دنيا تو هن ڌرتي جي مولا ڇو پيدا ڪيو ان بک ۾. ڇا ڪيون بابا ڇا ڪيون پنڌ به ڏاڍو ڪري آيا آهيون ٿڪي به اسان حال ئي نڪري ويا آهن. پنڌ اهو پنڌ پاڻ الاهي ڪري چڪا آهيون. واهه ان ستن سالن جا محبت جي دنيا لاء پنڌ ئي ڪري ڪري محبت جي دنيا لاء وڙهي وڙهي اچي هتي پهتا آهيون. ها بابا ڏس نه ڏڪار به لڳو پيو آ. الله ڪري ڪو بس ڪرائي ته امن هتي ٿئي هن ڌرتي لا پنهنجو هي ٻاجهه ٻاجهه ڪري اسان the تي ڇا ڪيون. ڌارو پائي اوت والا پي پي نلي آئي اتي پئي آ ته. ۽ هي ڏسو ڪيڏي مال متن جو گاهه پٺو سڪي پهرين سائو سڪي ٺاٺ ٿي ويو. بابا سائو هوندو هو هينئر اسان جي سڪي ٺاٺ ٿي وئي الله ڪري ڪي وس ڪرائي اسان جي ٻنيون سائون سائي ٿئي الله ڪري ڪو وس ڪرائي ڪي. اهو پاڻ ٿيندو ۽ تان مون سٺي صلاح ڏني تان جمعي تي وجهو سڀاڻي ساڻ. هن ٺيڪ آ سڀاڻي تان پرين وجهو سڀاڻي نه پرين وجهو تان جمعي تي ٺيڪ آ پرين جمعو الا ڪن مهل پر مون کي خبر نه پر تان وجهو جمعي تي ٺيڪ آ. ها بابا وينداسين اسان. ۽ ٻڌ اتان هر شيء ماني ڀاڄي وٺي جو هر شيء ها نه ڳوٺاڻي جي بک لاهيون نه. ها بابا ڇا ڪنداسين هن ديس لاء وڙهنداسين وڙهي وڙهي ڀلي مري وينداسين نه هن غريبن لاء اسان جو سر به حاضر آ. اوء ته رکي ٿي نه.